الزوج تاوعي انا وما على باليش بيهم انايا. الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. صلاة وسلام على حبيب المرسلين. يا أيها الآباء، يا أيها الأخوة، هذا رب كريم والملك لله، هو اللي مد هو اللي دام. بني صحيح لا باس عليه، والبير أنا اللي خادمه، والمعزيزة اللي كسلت الحديد، البوتاية نتاع النيل وما تدخلش، ودخل 48 سنتيم ولا أكثر. أعطونا معجزة يا اللي راكم سامعين، من غير رب العالمين لكان شيء. على كل عياش هذا ندرو عزيز علينا قحنا من نهار 3 على الواحدة نتاع النهار، ولا ولد 48 ولاية. الشعب الجزائري يبات بالشر، يبات الجليد، يبات مجاهد لله في سبيل الله. بسوارتهم يجيبوا الخبز، يعاونوا فينا بالشيء اللي كنت سنيو حتى على ارواحهم. قال لك سنيو عند وكيل الدولة، سنيو عند الدرك، اي واحد سنيو عليه قال لك ندخل. واحد اقسم بالله سنية هو وسنيه ابنه حملاوي من مسيف. من الجزائر ولادنا وخاوتنا، ونضروا رواحنا عياش هذا لينا برك، بصح ولا مش لينا، ولا ولد 48 ولاية. نهار اللي طاح نهار 3 فاتوني les pompiers بربع ساعة ولحقت ليهم انا نطابس عليه يهدر اورمال معايا. عياش يقول يا نعم، يبعثوا les pompiers corde تحضر ليه، حاصل من ذراعه هذا كي نشوفوه بالمري قعدت له هذه، احكم في ال corde، يحكم في ال corde، يهزوه نقول يهزوه ساعة 50 سنتيم 20 سنتيم 30 وتموت يدو يطلق. عياش يقول لهم الله غالب يدي ما قدرتش نحكم. لا اله الا الله. يا جماعة قلت لهم كاين عندكم حل واحد، جيبوا بوكله هزوا الجعبه طول. قال لي ودر اخونا تقطع الجعبه هذه ويحضر عليها الرمل والقرفس. قلت لهم دوك الامر ربي والدولة. هاو زاد هبط، هاو زاد هبط، جابوا البوكلات توع الشعب ما كانش توع الدولة. زوج الحوامد وزوج نتاع والي وواحدة نتاع واحد حمدي، قول له زيو نتاع الدولة ما لحقوش للقدوة، باه لحقوا الشعب اللي قايم. ما عندنا دولة، ما لحق الدولة لينا، ما قاموش طول بها. خويا راك تشوف الحالة هذه، راك تشوف فيها، راك الناس راها الله قالب لصقت. بداية الاشغال هذه راك تشوفها ملي طاحت فرا عنده اليوم 6 ايام وما كاين والو. تهضر مع رئيس دايرة يقول لك voilà هاو جاي هاو كاين هاني درت، و normalement الظل على ما حسب ما شفت ما لقينا ما نحكوا خلاص، ما قدرناش يا اخي. ايوا ال matériel والعتاد هذا تاع ال matériel هذا كثر خير المقاولين اللي جابوه لنا. كاين عتاد تاع الدولة ولا ما كانش؟ ما كانش عتاد تاع الدولة نهائيا. صح. عندنا نقص من ناحية السلطات، نقص فادحة، راه فادحة هنا صايرة. صح. الجزائر فيها الخيرات كاع. حقيقة بالنسبة لهذه الأزمة من يوم 18/12 2018 مساء يوم الثلاثاء، بعد تم تبليغنا بوقوع المواطن عياش محجوبي في هذا المنقم الفلاحي، تنقلنا فورا إلى علم مكان بالاتصال، وذلك بتسخير آلة الحفر وال rétrochargeur تاع المقاولين اللي كانوا شغالين على مستوى بلدية الحوامد اللي هي تابعة للمقاول مراتي العياشي ومراتي العمري. وكذلك وهذه كانت بإعاز منكم؟ نعم، تدخلنا مباشرة. المقاولين انتم؟ المقاولين احنا اللي اتصلنا بهم وحنا اللي سخرنا بهم، العياشي مرتات والعمري مرتات، واتصلنا ببلدية بونسرور عن طريق السيد رئيس دائرة والسيد رئيس المجلس الشعبي البلدي بتسخير الاليات تاعهم، le bulldozer et le poclain، وكنا متواجدين هنا في عين المكان رفقه السادة اعضاء المجلس الشعبي البلدي والسيد رئيس المجلس الشعبي البلدي.